بلوچستان ءِ شنگکاری ءِ وزیر ظہور احمد بلیدی ءِ تربت ٹو بلیدہ روڈ ءِ تر ءُ تاب، پروجیکٹ ءِ پی ڈی او کمشنر مکران ءِ صوبائی وزیر ءَ بریفنگ۔ ظہور بلیدی ءَ گوشتگ کہ دگ ءِ ہرچ ءُ درچ 1 ارب 32 کروڑ ایں، ایشی ءِ سرجم بوگ ءَ بلیدہ ءُ تربت نزیک بنت۔ ءِ تر ءُ تاب کتگ۔ پروجیکٹ ءِ پی ڈی او مکران ءِ کمشنر ءَ آ روڈ ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ ظہور بلیدی ءَ گوشتگ کہ روڈ ءِ جوڑ کنگ ءِ ہرچ ءُ درچ 1 ارب 32 کروڑ کلدار ایں۔ دلگوش کن رپورٹ ءَ۔ صوبائی وزیر اطلاعات و ہائر ایجوکیشن میر ظہور احمد بلیدئی ءَ تربت تا بلیدہ ءِ زیر تعمیر دگ ءِ تر ءُ تاب کت و دگ ءِ چار ءُ ٹپاس کت۔ کمشنر مکران پی ڈی سیدال خان لونی ءَ صوبائی وزیر بریفنگ دات۔ روڈ ءِ چار ءُ ٹپاس ءَ پد صوبائی وزیر میر ظہور بلیدئی ءَ وش نیوز ءَ گوں گوشت، اے 19 کلومیٹر ءِ روڈ انت، 1 ارب 32 کروڑ کلدار ہرچہ پیداک انت۔ صوبائی سرکار ءِ ارادہ انت اے دگ انگت مستر کنگ بہ بیت۔ آئی ءَ گوشت۔ ما یک پروجیکٹے مئے منی جند ءِ ہوم ٹاؤن ءِ راہ ایں۔ اے یک کوہنیں پروجیکٹے، شہید ایوب بلیدی صاحب ءَ اے پروجیکٹ ءِ بندات کتگ۔ آ ٹائم ءَ خوشحال پاکستان پروگرام ءِ توسط ءَ ایشی سرا کار بوتگ، بلے یک شنگل روڈے جوڑ بوتگ، یک کار تقریباً نامکمل بوتگ، ہر ہور ءُ ہر رگاں جستیں روڈ بند بوتگ۔ 2008 ءَ منا کہ موقع رسے تو ما ایشرا یک جستیں پروجیکٹے ہڑ کت ءُ ایشی سرا جستیں کار بندات کت۔ کمشنر مکران ایشی پروجیکٹ ءِ ڈائریکٹر اپوائنٹ کنگ بوت۔ پدا بدقسمتی ءَ ایشی سرا دو رندا حملہ بوت ءُ کوئی 10 مردم ایشی سرا بیران بو ءُ اے پروجیکٹ جستیں متاثر بوت۔ اے مئے کہ گورنمنٹ اتکگ، ما دوبارہ جستیں اے پروجیکٹ ءَ را اسٹارٹ کتگ ءُ پاک آرمی ءِ 45 ڈویژن ءِ 11th انجینئرز ونگ ءَ ایشی اوور سائٹ گون انت کارے ءُ کمشنر مکران جستیں ایشی سرا کار کنگا ایں۔ ءُ آؤکیں جو دسمبر ایں، مئے گورنمنٹ ءِ ارادہ ایش ایں کہ پروجیکٹ ءَ ما کمپلیٹ کنیں۔ آئی ءَ گوشت، اے دگ ءِ واستہ صوبائی سرکار ءَ 50 کروڑ کلدار ءِ منظوری داتگ، تقریباً 60 درسد اے کار سرجم بوتگ۔ مئے جہد انت کہ وھد ءَ چہ پیسر اے کار سرجم بہ بیت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ نوکتریں حال احوالانی واستہ لائک بکنیت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ ءُ پیسریگیں حال احوالاں چہ سرپدی ءِ واستہ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔